السلام علیکم دوستو، میں محمد شاہد، میرا یوٹیوب چینل افراز ولاگ۔ دوستو، اڄ 10ویں دی ݙیہاڑ ہے، محرم دا مہینہ، تہاکوں ݙسیا ہم۔ ہݨ اساں ایں آئے ودوں قبرستان، یعنی ختم ݙیوئی تے ویندے پیوں۔ ہر کوئی ہݨ رش ہی رش ہے، لوک ہے، سبیل ونڈیندے پن، دنیا داری ہے، ودن اپݨا آئے ودن ہی ݙیں۔ تے اساں ہݨ ختم ݙیوئی تے ویندے پیوں گھر۔ ہک ݙاݙے میݙے دا ریڑھا ہا، اوندے اتے ٻالیں کوں لوڈ کروا چھوڑے تے اساں آکھے تے تساں ڄلو پا، ہݨ اساں آندے پیوں۔ اڄݨ ٻئے ساݙے وݙے اڄݨ پچھوں ٻیٹھے نا، اڄݨ تساں ڄلو پا، اساں آندے پیوں۔ میں آکھیا چاہے وینا پیا، ایویں خالی نہ ونڄاں پیا ٻیلی، اے وی بݨے نہ ونڄاں۔ ہݨ ڄلدے پیوں، تہاکوں ماحول ݙکھلینا، ماشاءاللہ بڑا ٹھڈا موسم ہے۔ اے ݙیکھو ہݨ گاݙیاں ٹپدیاں آندیاں ویندیاں پئن۔ نہ سئیں، اے ہݨ اپݨا سوتر ہے جیڑھا ہونڈے تے ویندا پئے۔ لت ٹٹی ایندی، ایویں ایکسیڈنٹ تھیا۔ یعنی ہک شادی ہے، برات نال ویندے پئے تے ٻیا ہونڈے والا آ ڳیا ہا تے ہوں ماریا ہا۔ ایندی لت وی بھنی ڳئی تے ٻئے وی سٹاں لڳیاں ہن۔ واہ، واہ، ماشاءاللہ، اڄ ٹھڈا موسم ہے، ہݨ پچھوں ݙیہدے پئے وے کتنا، ݙیکھو بندے ودن، رش ہے۔ اور پچھلے محرم میں اے میݙا سوتر ودے، میں کہیا کٹھے ڄلوں پئے۔ تے اے میݙا بھرا ودے۔ ہݨ اساں ویندے پیوں گھر۔ ہݨ میں اپݨی سولنگ تے چڑھ ڳیاں، جیݙے میݙا گھر ہے، نویں شہر دو، او ہݨ روڈ ہے، یعنی او وستی دو وینا پیا پروں۔ ہݨ رش ݙیکھو، اے درہ وی ہے تے ٻیا او دو پروں وی درہ ہے۔ ݙیکھ ہݨ یار، ماشاءاللہ، اڄ تے ٹھڈا موسم ہے، اتنا گرمی کائنی، بچے ویندے۔ پچھلے 10 کوں، یعنی پچھلے محرم دی 10 کوں تتا بھا دی کڑاہ دا تے گرمی وی زور دی ہئی۔ ہݨ ہر کوئی ایزی ودے، خوشی تھیا ودے، ہوا ہی لویندا ودے، اپݨا شئیں کھاندا ودے۔ اساں ہݨ ختم ݙیوئی ہے، رڄے پڄے وینوں، او ولا ٻئے ایویں شئے ونڈیندن، انہیں کنے گھدی کھادی وینوں۔ اے ہݨ گھر آ ڳئن، ولا ہݨ اساں اڳوں تہاکوں ٻیا ماحول ݙکھلینا۔ دوستو، اے جیڑھا ہݨ رش آ تہاکوں ݙکھا ݙیاں، اے ہݨ 1، 1:30 تئیں ویسی پیا۔ تے ولا ہݨ ماݨے ہمداݨی اچ کیا تھیندے یار، جتھاں زنجیر مریندن، چھریاں مریندن، او ہی ہݨ مریندے پئے ہوسن۔ تے میں ہݨ ذرا اتھاں سہی کڈھدا ہوں، تھک پیوں، گرمی کائنی، ہوا ہی لڳدی پئی ہے۔ لتاں ذرا ٻݙ ڳئن۔ منزل ہے نا، کوئی اندے موٹر سائیکل تے ٹردا، سائیکلیں تے، ریڑھیں تے، جیویں تہاکوں میں ݙسیا ہک ریڑھا، ٻال ڈھیر سارے ہن۔ میݙی جا نہیں تھئی، یعنی اساں ترائے ودوں۔ ساݙی جا نہیں تھئی، اساں ولا ٹردے اساں کتے آندے پیوں۔ تے ساݙے وݙے وی اڄݨ ٹردے ہوسن۔ تے ٻئے موٹر سائیکل سیکل اے ہݨ سرائیں ہے، اساں اے ٻہوں پراݨا سرائیں ہے، اساں اتھاں آندے ہاسے، کھیݙدے ہاسے، چھوٹے ہاسے، کھیݙدے ہاسے ودے، ایݙو نال ہݨ واڑ ہے، اڳے تے مرچاں رہایاں ہن، ایݙو جھنجھݨ ہے، ایݙو جوار ہے۔ ولا ہک پروں کھجی کھڑی ہے، چنڈ تے رتے لال گندوڑے چانی رہندی ہے۔ ولا حالی مٹھے کائنی تھیندے، جیلے پنڈ تھیندی ہے، گرولے بݨ ویندن، پچھے مٹھی ونڄ تھیندی ہے، حالی ایویں کوئی فائدہ کائنی۔ ہݨ اے منڈھ ہے، ایں منڈھ تے ٻاہنوں ذرا سہی کڈھدوں، پچھے ویسوں، ہوا ہی لڳدی پئی ہے۔ تے ایݙو گݙو کھڑے نال، ایݙی سرائیں نال ٻدھ ڳئن، ݙو ترے گݙو کھڑن۔ او پروں کھڑے وے کالا، ݙسدا پئے، او کالا گݙو کھڑے۔ تے میں ہݨ ٻاہناں، جو ݙرے نہ کھڑے وے۔ ٻیا اوندے پچھوں کھڑے گݙو۔ ٻیا ایݙے کھڑن ݙو۔ اے نال ودن۔ ایݙو ہݨ سولنگ اے۔ چھوہر اندے پئن ایݙے ݙیکھو۔ پروں گھر ہن۔ ولا دوستو، ہک ٻی ڳالھ۔ او یار ڄلوں ہݨ۔ ٻی ڳالھ، اے جیڑھیاں عورتاں تاں اے کیوں اندین؟ ایہاں دا کیدا کم ہے اتھاں؟ ایویں با نقاب چا ݙیسن، فائدہ تساں آؤ نا۔ ولا گناہ ہے۔ وینے جوان وینے اپݨا سورۃ الفاتحہ پڑھدے، ولا ختم ݙیوینا، شئے ونڈینا، درود پڑھدا تے اندا۔ تے اے ویسن، و جوانے کوں کھپیسن۔ ہاں، سݨو ایں جوان کنے۔ اودے کئی کئی انجا ونڄن، ولا جوانے دے پچھوں لڳ پونڄن۔ شئے ݙیو۔ ولا ہک چھوہر میں ہݨ شئے ونڈینا پیا، میں ہک چھوہر آہدے وچ آلو بخارا تے ٻیاں خرماݨیاں ہن تے ولا انگور وی ہن۔ میں اوکوں آلو بخارا نمی ݙتا۔ اوکوں پتہ تے کائنا ویلے آلو بخارے۔ اوں جان ویلے رس گلا آہدے کالا ݙے کالا۔ میں کہیا ایہو ہے، کالا کائنی۔ ہاں کائنا ایہو، میکوں کالا ݙے۔ ہݨ اوکوں کالا ہے جیڑھا ݙتے می۔ ولا ڳئے۔ ہݨ انہیں دی فرمائش تے میں اوکوں شے ݙتے می۔ دوستو، تساں وی ونڄو، ایویں عبادتاں کرو ݙاہویں والے دی، جیویں ہݨ اساں ڳیوں درود، سورۃ الفاتحہ، جیویں ݙاݙی ابے، جیویں چاچے، نانے، ݙاݙے، جیڑھے ایں دنیا توں ٹر ڳئن، انہیں دی قبر تے سورۃ الفاتحہ پڑھ سڳدو۔ اساں وی ہݨ ماشاءاللہ عبادت کھٹی اندوں تے ولا شے کھادی اندوں۔ تے ہݨ ایہا منزل ہے، پڄݨ والے ہیسے۔ ولا پڄ وینا، ولا صحیح کرداں، ولا ذرا اپݨی کھڑے تے تہاکوں ݙسے می، جے بچ پئی تے تہاکوں سݙویساں، اکھلیساں، جے نہ بچی تے پچھیں اللہ اللہ خیر صلا۔ ہݨ تھک ڳیوں ولا، جے اتھوں کنے او سریں ݙیہدے پئے، ہݨ اتھوں کنے ٹردے اندوں، کہ جیڑھی منزل ہے، اڄݨ منزل ٻہوں لاتھی ہے۔ ادھ کنے ڈھیر لاتھی ہے۔ ادھ کنے ڈھیر لاتھی ہے۔ ایݙو وچوں وچوں وینے پیوں، جو اتوں وینے تاں رل ڳیاسے۔ اے ہݨ اتھوں مرچاں ہن۔ ایݙو وی مرچاں تے پروں ایندے واڑ تہاکوں اتھوں وی ݙسیم۔ اے ہݨ چویڑی دی کندھی ہے، اے کھوہ ہے، موٹر، یعنی ایہا موٹر ہے، ہنے مرچیں کوں ولا پاݨی ݙیندن۔ ہݨ دھوڑ بھاری ویندن، اتھاں ساری کو بݨے۔ وے پیر اتوں تے چاؤ وے۔ اے نیوے آوݨے نے ہے۔ اے دے ہݨ لتڑیاں ویندے مرندن۔ اے بیماریاں ہن۔ ولا دوستو دے قبرستان، ولا آئی ہے ہونڈے والے، جیڑھے موٹر سائیکل والے، جنہاں کم کائنی میں آئے ودن تے ولا ریساں لیندے، نلے پٹویندے۔ وے کوئی تعظیم سکھو۔ شعور دی کوئی حد ہونی ہے۔ ایویں کہ یہ آ کوئی ٻی طرح وے۔ ہاں، صحیح ہے۔ ٻی طرح وے؟ کیویں ٻی طرح وے؟ ذرا حال ݙیو ہاں۔ ایویں لوڑ تے مار چھوڑی، ہݨ حال ݙیوے۔ او گݙا ہی نری گݙا ہی، ایݙے اڳوں آ۔ گݙو بݨیا ودے، کہ اتھاں رستے مل پیا گݙو، کالا گݙو ہا۔ اے چٹا بݨیا ہونا۔ اتھاں ہݨ مال ہݨ چریندے پئن، ڳویں ہن۔ ساوا گھا آیا تاں میں ایݙے ہی اندا پیاں۔ او آہدے ایݙے نہ پھیریں۔ نہ دا۔ ایں جوار کوں کیویں پیلا بہار کیتی پئن۔ اندھے مکئی ہے۔ مکئی ہے، سٹے تے کائنی۔ ہاں، ٻیا سٹے ہونن۔ مکئی اندھا ہے۔ مکئی سٹے والی ہونی ہے یا نہ، اے بھی بن سٹے والی ہونی ہے۔ ہݨ ݙیہدو کیویں پیلی بہار تھئی پئی ہے۔ لوڑ مارے یہاں کے جوار ہے، جوار نہیں ہے، مکئی ہے۔ میکوں جوار ݙتی ہے بھئی جان، تیکوں کیا؟ میں آکھنا ہاں، زیادہ توں لوڑ نہ مار۔ دوستو، ہݨ میں گھر پڄݨ والا واں۔ ہݨ ڄلدے اڳلے ولاگ، سارے بھراویں کوں سلام۔